مروچی سرجمیں ملک ءَ یوم استحصال کشمیر ءِ روچ دارگ بوگ ءَ ایں۔ اے ہما روچ ایں وہدے 4 سال پیسر بھارتی سرکار ءَ آرٹیکل 370 ءِ مسخ کنگ بوتگ ءُ مقبوضہ کشمیر ءِ نیم خودمختاری حیثیت ہلاس کنگ بوتگ۔ ایشی ءِ کش گور ءِ عسکری معاشرہ ترند کنگ بوتگ۔ لاہور ءَ پاک چائنا گوادر یونیورسٹی ءِ جوڑ کنگ ءُ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ نام ءَ فیروز خان نون ءِ نام ءَ کنگ ءِ ہلاپ ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ شہدائے جیونی چوک ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان حسین واڈیلہ ءَ گوشتگ کہ گوادر ءِ ایئرپورٹ ءِ نام ءَ بلوچانی نام ءَ کنگ ءِ جاہ ءَ دری مردمانی نام کنگ ءِ یک مزنیں پندلے۔ گوادر پاور پلانٹ ءِ ٹیرف ءَ نیپرا ءِ نیمگ ءَ 182 درسد گیشی کنگ بوتگ۔ 300 میگا what لین گوادر کول پاور پلانٹ ءِ ٹیرف ءَ 22.34 درسد کلدار یک یونٹ ءَ کنگ بوتگ۔ گوادر کول پاور پلانٹ ءِ ہرچ ءُ درچ 145 درسد ءَ گیش کنگ، 103 ارب کلدار ءَ سر بوتگ۔ صحبت پور ءَ گوستگیں روچ ءَ سیم نالہانی ترک ءِ سبب ءَ مہلوک ءِ ڈن ءَ کپتگ اَنت۔ محکمہ ایریگیشن ءُ ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ ہار ءِ اثرمندیں مردمانی جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ مستونگ ءَ گران نہادی ءِ سبب ءَ نیزگاریں مردم دو وہد ءِ نان ءِ محتاج ایں، ہمک وردنی چیزانی نہاد آزمان سر اَنت۔ دیہاڑی سرا کار کنوکیں سجہیں روچ ءَ پوریاگر کار کناں، بلے آہانی راشن پورا نہ بیت۔ شہداد کوٹ ءَ پٹرول ءِ نہاد ءَ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ گران نہادی ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ پٹرول نہاد کم کنگ بہ باں، گران نہادی کم نہ بیت، بلے پٹرول نہاد گیش باں، گران نہادی گیش کنگ بیت، سرکار نام ءِ چیز نیست۔ بارکھان ءِ دمگ بغاؤ ءَ بارکھان ءُ رکھنی ءِ زمین رابطہ گوستگیں 8 سال ءَ بند اَنت، راہ بندش ءِ سبب ءَ زمیندارانی آلو، چماٹا، پیماز ءُ اے دگہ فصل راہ نہ بوہگ ءِ سبب ءَ ہراب بوہگ ءَ اَنت، زمیندار بازیں جنجالانی آماچ اَنت۔ واشک ءَ ہار ءَ اثرمندیں مردم واشک پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ کوہ بل ءِ پاسی بند ءِ پروشگ واشک ءِ مہلوک ءَ گوں مزنیں زوراکی یے۔ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کلی علیان، کلی بھنگڑ، کلی بلوچ آباد ءُ کش ءُ گر ءِ دمگاں مزنیں کساس ءَ تاوان بوتگ۔ سپریم کورٹ ءَ پنجاب ءَ 14 مئی ءَ گچینکاری کنائینگ ءِ کیس ءِ تفصیلی فیصلہ شنگ کتگ۔ سپریم کورٹ ءَ 25 صفحہ ءِ فیصلہ جسٹس منیب اختر ءَ نبشتہ کتگ۔ سپریم کورٹ ءَ فیصلہ گوشتگ کہ گچینکاری کنائینگ آرٹیکل 218(3) درچ ءَ الیکشن کمیشن ءِ بنکی ذمہ واری اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اتحادی گلانی دیوان بوتگ۔ اتحادی گل ءُ پی ڈی ایم ءَ نگراں مزن وزیر ءِ نام گپتگ کنگ ءِ اختیار مزن وزیر شہباز شریف ءَ داتگ۔ دیوان ءَ نگراں سیٹ اپ ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پی ڈی ایم ءُ سرکاری اتحادی گلانی سروکی کتگ۔ دیوان ءَ اتحادی گلاں مزن وزیر ءِ سرا بھیسہ درشان کتگ۔